اے ماحول بݨیے۔ زبردست۔ اساں تیرا اڄ نشے تھیسن ٹائٹ۔ اوئے، پتہ ہی وی کیا؟ ہاں۔ اڄ تک چھپری اݙے تک گھدی ڄلدا، اتھاں لوک روزہ کھلویندن، مجھاں کول ڈھڈ بھرے توں اڄ رڄ رڄ کے۔ آئے، چسا چیسوں اتھاں۔ السلام علیکم۔ کون ہے وے جی، وے کون ہے وے، ہے کون؟ وے اتھاں تھگڑی پل تے راسے ملے وے۔ کیڑھا بھتریجا میں تیݙا؟ وے اپݨا بھتریجا اتھاں او تھگڑی چوک دے نال ملیا تے واٹر گروپ تے جتھاں پاݨی پیتا تے۔ وے میرا بٹوا کڈھی۔ کئیں دماغ کئیں کڈھے؟ اوئے میرا بٹوا کڈھی ویندے۔ اوئے میرا بٹوا۔ اوئے میں تاں بھتریجا بݨا، میں تاں بٹوا کڈھوا گھدے۔ واہ بھائی واہ۔ توں بھتریجا۔ بھائی میں آؤ صحیح بٹوا چیک کیتا سی لالا، دیکھ۔ ساݙا اپݨے یار، اپݨا ہے۔ اوئے بھتریجا لڳدا پیا اوئے میکوں تاں کٹھے تاں میں ساتھ کے ٹائم والا بٹوا کھلا دے گھدے۔ میں تاں ڄاݨدا نہیں، توں تاں الزام ہی لینا پیا، چمبڑدا ہی پیا میکوں توں۔ شاباش ہی میرا بٹوا یار، ݙے ݙے، کوئی چنڳی ڳالھ کوئی نہیں۔ کہیں نہیں بٹوا، میرا اپݨا ہئی۔ شاباش ہی، میں جڳ کوں لٹے نا، تساں میکوں لٹ گھدے۔ شاباش، توں جڳ لٹے نا۔ کہیں نہیں، میکوں ݙکھا تاں صحیح اچھا ہک واری۔ ݙکھا۔ ݙکھا بٹوا۔ میرا اپݨا۔ وے ایشو میرا تاں ہے یار، ایمان نال کوڑ ماری کھڑا کیا؟ بجلی دا بل ودے تھی۔ وے ایشو بٹوا میرا ہے نامراد۔ اوئے ادا میرا بٹوا کڈھ گھدے نا، میں آکھیا بھتریجا لڳدا پیا، ملݨ پیا، بٹوا کھلا دے۔ میرا اپݨا بٹوا ہے، میرا اپݨا۔ میرا اپݨا بٹوا ہے، اے ایویں بے ایمان تھیا کھڑے۔ کھڑو تاں صحیح، کھڑو تاں صحیح، تہاݙا فیصلہ کریں۔ تہاݙا فیصلہ کرݨی ہے، گودے کولوں ڄلدے ہیں۔ گودا ہے، میرا اپݨا گودا ہے۔ کتھاں ہے گودا؟ ارے ایݙے نال کھڑے تھئے۔ اڄ لو گودے کولوں ڄلو، پھر بٹوے کوں ترالا ݙے گھدے نے۔ نامراد اے جے چھتے چھائے۔ منشی کوں پچھم، پتہ نہیں لڳدا، سمجھ نہیں آندی، پتے کݙے لڳا ڳئے۔ اتھاں پچھم کہ ونڄ کے مرچاں کوں چکر مار، پھیرا مار۔ اے تیار تھیاں کھڑین، انہاں کوں چݨواوݨا ہا، انہاں کوں پاݨی پلاوݨا ہا، سمجھ نہیں آندی پتہ نہیں لوکیں دی۔ تنخواہیں گھندن، کم چوری کریندن، کوئی پتہ نہیں لڳدا۔ اے ساریاں مرچاں جو میں وہایاں ہن، انہیں کوں کم از کم سنبھالݨا تاں ہا۔ منشی رکھی پئے ہیں، ٻیلی رکھی پئے ہیں، کوئی فصل دی حفاظت کائے نہیں تھیندی پئی، کوئی سمجھ نہیں آندی۔ اوئے منشی صاحب، کتھاں بھڄ ڳیا ہاویں؟ گودا میں دے کے مرچیں واسطے میں آکھیا ونڄ کے چکر ماراں، پھیرا ماراں، مرچیں کوں پاݨی پلاوݨے، چݨواوݨے، توں پتہ سمجھ نہیں آندی۔ گودا اے شر کیتی پئن، بھیڑے پئن، میں انہیں ونڄ چھڑوائے۔ توں کہیں دے شر دا ٹھیکیدار ہے، کوئی السلام علیکم سردار صاحب۔ وعلیکم السلام۔ بس کیں رولے ڳچی؟ السلام علیکم۔ وعلیکم۔ اے کیا ہے؟ کیں بلا ہے؟ اے پرتے کر کیا ہے؟ رشوت لیندے پئن۔ حاجی صاحب، اے میݙا بٹوا ہے، اے آہدے میݙا ہے۔ ہاں، تے ول پچھے بٹوا میݙا ہے۔ سو کیا ہے؟ سو کیا ہے؟ اے رشوت ݙیندا پیا، فنکاری ݙکھیندا پیا، اپݨی فنکاری۔ نامراد وݙا فنکار بݨیا ودی۔ او ݙیندا پیا، گودا ساݙے نال تھی ودی، بٹوا تے میݙا۔ نہ، نہ، میں کہیں دے نال گودے بٹوا دا کیا مسئلہ ہے؟ بٹوا بھیڑے پئن، ݙی میں چھکی پیا ہن ہک ٻئے کولوں۔ اچھا۔ میں ونڄ کے انہیں کوں چھڑوائے۔ میں کہ فیصلہ کر۔ خان صاحب کوں ملݨ پیا، بھتریجا لڳدا پیا، میں تے اپݨے ای تے ڳیا، سادگی تے ڳیا، ایں بٹوے کوں کھلا ݙے گھدے میݙے کوں۔ اے تیرا بھتریجا ہے؟ اے ایویں بم ٹکریا تے ہک دفعہ تھگڑی چوک تے، میں تھوڑا ڄاݨدا ہم جیڑھا جتھاں ٹکر پووے، او بھتریجا بݨ ویندے۔ کوئی ڳالھ کائنی، ولا رستے اچ مل کے میں کہ تازے تھئے ونڄوں۔ بیان گھنݨ ݙے، ہاں، تیرا کیا مسئلہ ہے؟ کوڑ ماری کھڑے ایویں۔ ہاں، کیا ہے بٹوا؟ کیندا ہے؟ میݙا اپݨا بٹوا ہے۔ تے ایندے کول کیویں آئے؟ کیا رولا کیا؟ میکوں ملے ایویں۔ اچھا۔ اے تے میں چئی کھڑے سے بٹوا، اے قابض تھی ڳئے ایویں۔ نہیں، نہیں، بٹوا حقیقت ساݙا اپݨا ہے پیا۔ اے انہاں نال ودا ہے، کوڑ مارے۔ میکوں تساں ݙوہیں گروپ لڳدے وے ڈکیٹ۔ نہ تہاݙی شکل ٹھیک لڳدی ہے، نہ تہاݙی ٹھیک لڳدی ہے۔ ایندا مقصد ہے تساں شریف آدمیاں کوں لٹ لٹ کے زندگیاں گزریندے ہو۔ نہ سئیں سردار صاحب، سادے سودے لوک ہیں۔ ݙوہیں دی طبیعت ٹھیک نہیں لڳدی۔ نہیں سردار صاحب، اے کم تہاݙا ٹھیک کوئی نہیں۔ تساں ݙوہیں اے جھیڑے جھٹے چھوڑو، تساں آؤ پہلے، اگر تہاکوں پیسیں دی، بٹوئیں دی ضرورت ہے، تاں او کم کرو، میکوں ݙے مزدوریاں دی ضرورت ہے، آ کے اتھاں میݙے مرچاں کوں پاݨی پلاؤ، انہاں کوں چݨو، تہاکوں سردار صاحب، ساݙے کولوں مزدوری نہیں تھیندی، مرچاں شرچاں ہاں، ڈکیتی تھیندی ہے، مزدوری ڈکیتی۔ او اساں روزے کھولݨ ویندے پئے، چھپری اݙے تے سݙی کھڑن ساکوں۔ کڑک جے ݙوپہریں جیڑھا روزہ کھولݨ ویندا پئے، او شریف آدمی نہیں؟ نہیں جی، اتوں والا میں تساں سائیں، میں ڄاݨ ڳیاں، تساں ݙوہیں گروپ جیڑھے شریف وے، میکوں پتہ لڳ ڳئے۔ یا تاں مزدوری کرو، حق حلال دی کماؤ، یا میں 107 اچ تساں ݙوہیں کوں ڈھکوینداں۔ چݨ گھنو۔ سائیں، تہاݙی مزدوری کرݨ ہے، سائیں، مزدوری کرݨ۔ آؤ، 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 تہاݙے ذمے کم لیندے ہیں۔ آؤ، آؤ، مزدوری کرو۔ سردار صاحب، بٹوا تاں میݙا ݙیو چا۔ تہاݙا نہیں، اے تہاݙا میں فیصلہ کریساں شام کوں۔ جیلے اے ݙینہہ ٹھر ویسی، خان صاحب، ایزی شام کوں تسلے نال ایزی تھی کے میں تہاݙا فیصلہ کریساں۔ پہلے تساں ݙیہاڑی کرو، شام کوں کم ݙکھاؤ، کم اے مرچاں نہیں، تساں مرچاں دی کرݨی ہے۔ اے تساں، اے اتے آؤ۔ تساں سارے انہیں مرچیں کوں چݨنے، انہیں دی حفاظت کرݨی ہے۔ اے میکوں کجھ تکڑا ݙسدا پئے، اے ڄلے اساں جنریٹر چلاوݨے، ایں کر میں جنریٹر چلوینداں۔ تساں کیڑھے لیول اے ہݨ جنریٹر چلا کے آندے پئے، تساں جیتیں انہیں مرچیں کوں چکر لاؤ تے انہیں کوں چݨو بھائی۔ جنریٹر صحیح صحیح چݨی جو نامرادا، صحیح صحیح چݨائے، سردار صاحب دا کم صحیح کیتا کرو۔ مرچیں چݨدن جے تئیں اے اساں ایں کن جنریٹر چلویندے آں، آ جنریٹر۔ اڄ لو جنریٹر چلا۔ صاحب۔ جی سائیں۔ اے ہے مزدور، ݙاڈھا تکڑا مزدور ہے۔ جی ہاں، ݙسدا پئے۔ محنت کرݨ والا، کم کرݨ والا مزدور ہے۔ او جیڑھا جنریٹر آ، اوندے کٹھے بندہ ٻلہا آیا جی ہاں سائیں، ٻیٹھے، ٻیٹھے۔ کہ نہیں، کوئی چا تاں نہ ویسی؟ نہ۔ آؤ، اچھا، گھدی ڄلدے ہیں مزدور کوں، کوئی جنریٹر ݙکھاوݨے۔ اے جنریٹر کوں سٹارٹ کرے، اوں توں بعد اے کھالا کھلواوے، پچھے مرچاں پلاؤ، انہاں کوں چݨواؤ، سارا کم فائنل کرو۔ ٹھیک ہے۔ آؤ۔ رو ٻیٹھے بندہ۔ اے جنریٹر ہے، ایکوں چلاوݨے۔ ایہو جنریٹر ہے سائیں۔ ماڈرن جنریٹر ہے، کائنی وی ݙٹھا اڳے کݙاہیں؟ نہ سئیں، ہݨ نویں نکتن، اتھاں میں ݙٹھے، اسلام آباد میں کم کرݨے پیا۔ ہاں، توں پراݨا مزدور ہے، سارا کجھ تیکوں پتے۔ میں سب شے ڄاݨداں۔ منشی صاحب، او کاہی تے جو سلنڈر چواؤ۔ کاہی چواؤ، سی این جی والا سلنڈر ہی چواؤ۔ ایکوں ݙیکھ گھنو، اے رسی ہے، ایݙو رسی کن چھک کے سٹارٹ کرݨا پوندے۔ او میکوں پتہ ہے، میں تاں ہݨ کر کے، میں تکڑا ہی، میں ٹینشن والی ڳالھ کوئی نہیں۔ ڳالھ دا پتہ نہ لڳے تاں۔ ہاں، اے تار the connection کراؤ۔ او تار او کٹݨ مٹݨ والا کݙے ڳئے پرزا؟ ہر شے ہے، تار the connection کرو۔ پر او ٹھیک لڳے پئن؟ جی ہاں، ٹھیک، بالکل فٹ لڳے پئن۔ اے بالکل پیار نال، پیار نال چلاوݨے، کتھائیں کشے بھنی نہ ونڄے، جنریٹر نازک۔ اے صحیح تاں ہیٹھ پلگ تے لاوݨی پوندی ہے تار، میکوں پتے اینجھے جیڑھے نویں نکتن انہاں دے ہیٹھوں پلگ ہوندن۔ ٹھیک ہے، ٹھیک ہے، پلگ تے لاؤ۔ ایکوں چا کھڑی۔ پکڑ وے ایکوں۔ چا کھڑو توں۔ اوئے ایکوں توں چا کھڑے، بڑا مکسنگ کرݨ پئے ویندن۔ چا کھڑسی۔ پکڑ وے ایکوں۔ توں ہی مزدور ہے۔ اے مزدور ہے، ہیڈ مزدور ہے، محنت والا، ڳالھ منا ایندی۔ کیا کیتی کھڑی؟ صحیح صحیح ڳالھ نامرادا، ٹانکے ہلائی کھڑی، کیا ہے سی این جی صحیح مل ہینڈل مار، ہینڈل مار۔ رسی، ہینڈل صحیح صحیح چھک۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ کائنا تے پڑھی، تاں ہݨ اتنا پیا ہݨ تھی۔ سٹارٹ تھیسی، نواں جنریٹر ہے، نواں جنریٹر ہے۔ کاہی کھڑا وے، کاہی کتھاں نامرادا، کاہی ݙے میکوں۔ سی این جی ڈھک ڳیا یا تھوڑا پوا ہے؟ سی این جی ڈھک ڳئے، ٹینشن۔ اڄ جوار کڈھ لڳی کیا؟ کیا بات ہے۔ اوئے، اے سود گھندے نے کہ نہ نویں نکتے ہوئے۔ ٹرا، ٹرا، ٹرا۔ سی این جی مک ڳیا وے، صحیح جو کجھ گھن آیا وے کیا؟ سارا خراب لایا۔ کشا ہی کوئی نہیں وے، ݙیکھ خالی تھی ڳیا یار، بے ایمان۔ کائنا وے پوایا۔ تہاݙے مزدور ایویں وت کم کرے رہے، مزدور آپ کھا ڳئے سن، وݙی تہاکوں 1 کلو بھرا۔ اے ہݨ بھلا ایویں نہ چلسی۔ ایویں کتھوں تھی نا، سی این جی بھرا ماڈرن جنریٹر آ، اوندی سی این جی پوری کروا، سارا کھالا کھالنا۔ خدا دے بندے، مرچاں ماری۔ خان صاحب، خان صاحب، طاقت لڳدی ہے انہیں اتے۔ جنریٹر ہے جیڑھا ہے نا، اے پیندن سی این جی کوں۔ اچھا، تساں ایویں کرو، ول سی این جی بھرا کے کوں چلا گھنسوں۔ پہلے او مزدور کٹھے کرو، ڄلو تساں او مرچاں چݨواؤ، بعد وچ چلو جنریٹر چلا گھنسوں۔ آؤ، آؤ، آؤ۔ آ توں ہی ٻیلی ہے، میݙی کر پچھاں لکدا کھڑے، توں میرے نال۔ تیرے ہتھ مارݨ دے چکراں وچ چاہے وے۔ او جیڑھے مزدور مرچیں تے لا آیا سے، ݙیکھوں تاں سہی او کتنیاں مرچاں چݨی ٻیٹھن۔ جنریٹر تاں نہیں چلیا، سی این جی مک ڳئی ہے نا۔ ولا جلے سی این جی پوری کریسوں، جنریٹر ولا چلا چھڑیسوں۔ منشی صاحب۔ جی۔ خان صاحب، پتہ ہے وی کیا؟ ہاں۔ میں تیکوں آہدا ہمی او فراڈین کلہا بندہ ٻیٹھی، ٻئے سے بھڄ ڳئے نی۔ ٻئے مزدور کݙے ڳئے؟ اوئے ٻئے کݙے ڳئے نا دا؟ کݙے ڳئے ٻئے مزدور؟ پاݨی پیوݨ ڳئے تاں ولے کائے نی۔ او ویلے دے۔ مرچاں انہیں کشے کائنی چݨیاں، بس ایویں ہک ٻک جتنی میں چݨیاں نے تے بس لڳے ڳئے۔ میں ہݨ 11 گھنٹے میں تیکوں آہدا ہمی میرے کوں ہتھ ماری کھڑن، بٹوا میݙا ایویں کائنی بھڄ ڳئے ہو۔ بس اے ہݨ پک تھی ڳئے کہ بٹوا واقعی تیݙا ہے، او فراڈین۔ فراڈین پئے، او فراڈین تے فراڈین پتہ لڳدا کھڑے۔ مرچاں چݨیاں نہیں، کم مزدوری نہیں کیتی۔ کشے کائنا، انہیں کہا کہ ساکوں مزدوری دی کوئی لوڑ کوئی نہیں۔ کوئی ضرورت کائنی، اساں ویندے۔ وݙے 420 بندے نکتن۔ اگر کتھائیں تیکوں او ٹکر پوون ولا، تاں پکڑ کے میݙو گھن آویں۔ میں تہاکوں فون کھڑکا ݙیساں۔ ایماندار بندہ ہیں۔ جی ہاں، اور ہݨ ثابت تھی ڳئے کہ تائیں محنت مزدوری بھی کریندیں توں، اے بٹوا تیݙا۔ کم کر گھندے رہندے ہیں۔ بس ایویں ٹھیک ہے، محنت مزدوری کیتی، سچ الایا، حق حلال دا کمایا تے ٻالیں ٻچیں کوں حق حلال دی روزی کھوائی۔ ویری گڈ، ویری گڈ۔ ٹھیک ہے، ساکوں ہݨ اجازت، چھپری اݙے تے ونڄ۔ اللہ دی امان، اللہ دی امان۔ مہربانی سردار صاحب، مہربانی۔